السلام عليكم ورحمة الله وبركاته. أصحاب وايد السلام ما أنت مشى ومحوكيستا إن خضار كل نوع نوع سيدا بادنجانكا بصشة تونتا بربرونيكا وستح نوع إن بصل بطاطي جا ما شاء الله كوسو بادنجان وحيو دن وصورة تبايا ما شاء الله وحلق سوء ديك حلقة دا إن قاندها قاندي بصشة إي بطاطي جا أسارنا وإي تونتا إن وصو بدلايا وحكلا كشوية وجديدة ما شاء الله انت تلاجدي يا نظيفيه ان ما شاء الله بان ذكرى كويستا ما شاء الله بدور الكتان ان زبدو اي وحيابه تقال بابك كجران انت دن وسو نظيفيه كريمات كاس كويس كريم كل قسمه واي ما شاء الله تبارك الله وحا كلو انت كو هايا لبا سلد اتونت كو سو شبتي لندنانتا ما شاء الله تبارك الله ما انت فكرت انو ودا اصحابتي وحا واي سيده وحفظ الله تلاجد فريزر كما اهن تلاجد سوء وحفظان لها تخضار تهذا مدى دير واستعمال لسا استريج كان عالم التوفير لغو كذا سوبر ماركت لغو كذا ريالين لغو كذا ما شاء الله تبارك لا اي سوبر ماركت عادي وكيه ليسا اصو سكين تان وذنين كان سكينو وطا تلاجد قدار تا كوصد سيدا واستعمال استلاب اللبا اي سدح ستحا كدقا نيسا رجب كي هورا وحاسوق لي ام شعبان كي سنة كي هورا ام لينا وحاسوق لي سيدي فروزن اغا ديقا نيسا اما برف مانتا وحاوا سيد دبيع اغا ديقا نيسا كبسر علين تا لاستيك دا لكفرو يسا واكو دوب يسا ويحي وصقا كبحيني طبيعي وكو هانا تقريبا الى اللي بات تنبري كبسر علين تسمى مدوبان يسو ان بكتونس كسيدو كلي بربروني كسيدو كليتو بشو ويكو انفعي سا ويكو غارسين يسا واكو نقال يسا نيسا يعني كرتون كرتون هدا سوء ديك تسا قدار تا هدا بتلاجو وين هي ستت امال لبا تلاجو او كشان لهيد ملفوف كسيدو كليتو خضار او كمعينا جرتو برف انا كديك تسيدا بادنجانكا سيدا او كروتو كليتو ايو مكمعو ما شاء الله تبارك لا اي باربيه تراها اما بنجركا ما شاء الله تبارك لا كو ايلو استحا كدهن وجيدين قدار كستلبا لبا حبا اما هلان كدودوباي سيدا مركز اني غورغيغا او كو استعمالاي استريج كا وحو وتا سكين midan wadarin hada wa soo gadan karta oo kan dheerke oo nooc bursooyinka lagu doobo u eg en ma sha Allah tabaarakallah salaata rasuulullah bakhalada xafadaha laga adeegto jido en khudaarta waxaa ku duuban barbarooniga iyo badinjaanka iyo karootada waxaa ku duuban istriijkan asoo miisaanka lagu saaraayo maxaa lagu duuba en se ee khudaarta aga halaabin ee ugu gadmato ma sha Allah tabaarakallah maanta fikradaas aan u wada أصحابي محمد وحيد اللي هذا لايك شارك كومنت قالي ودعمه دي سو دعمت الله يكتب لكم أجر بباربية ترها علينا وتعلين تنوع كجفاي سانة وسوسمية كل شيء حتى مسمين ما شاء الله عيالك يساعدين بربروني جس دحين نوع سانة وسوء عبي باربية ترها سيدو كلا تكرات هذا كوس هذا ما شاء الله تبارك الله لأننا أنت لكن استريش مكدو من عنب كنساس عيال يعني سانة عيال qadan ku tuuraya oo ee sabaayadaas meenay kiilo bur ee laba qaanta aanan ku daray nusqaanta oo baking powder ee iyo nusqaanta khamiir ahaan ku daraya ama leebito ma sha Allah tabaarka la biya qandaca oo isticmaalaya cusba ku daray saliid ku daray sidii sabaayad loo qaso xabad ukun ee ma sha Allah tabaarka la taqriiban dhowr bilood lama cunin ilaa 4 bil shan bil sabaayada loo xis maanta spatula oo isticmaalaya baad geeda gacanta la galaya marka soo rufaqo weel kala ku ridaya asxaabtu kusoo dhawaaday in leedahay say hooshaad u qabsan lahayd gurgaadi danahaad reerkaadi ilmahaad isku mashquul lahayd ee leedahay maxmed baaqul kala waxa soo mariyay saliid waa ku daboolay intaas suugada ka sii karsanaayo een basal aad dabka saaray toon iyo basal waa isku shiilay qudaar ku riday sida badinjaanka baamiyaha een maxal dhaha karooto iyo fasuli mufarzan ee bardo waa ku shubay awl kor ana qudaarta kariya een ama hilib ha ahaato ama ha ahaato dooro dooradana doorada bacrinta waaye buharaadkiisa ku daray maajiya ku daray maasha Allah tabaarakala xogayro waxaa ku daraya bacdigeeda biyo ee uu isoo karkaraya markuu isoo karkaray kadib nyaayan ku daray maasha Allah laba digsi ku kala karnaa midna cadaan ka dhigaya midna gaduud markay qudaarta inay bislaato ay ogaaday waxaa ku daray dooradi maasha Allah mid cadaan kana sidoo kale to doora ku daray iyadana maasha Allah markay isoo bislaatay waxaa ku daraya waxa la dhaho bataatada gadaal aga daraa aniga een ma sha Allah tabaarakala iyo karootada een karootada midan cadaan ka hor ugu daray mid kale to guduudka iyadana waa ku daraya ma sha Allah tabaarakala een waxa raba suuga yar oo khaleysan oo hal qof laba qof filnaa ka dhigo midan guduudkani ciyaarka guduud ee dalbadeen ma sha Allah tabaarakala sabaayad ay u soo jeestay
كو يلو يستحق لهنا أصحابك سو دوادا سي غرغادي هوشاد اسكو مشغولين لهد قدرتاد ودقاليسن لهد نعمد إلهي كسيو دقاس دقاليسن لهد كل هذا السليد العجين كيان في دي سليد يرا قطع بنايا أما ويل ير أو عاقة سليد قطع ومرنايا واسكو الله بايا انت دربك اسكتر ترايو إن ما شاء الله إن وإيسي خميريسا بعد كذا إن وسود دبي يا ذني أنت لو حنكو شو بشان حب أكون عدان كذا جالي هي هذا هيستا يسون كرة أسكول الدراية كوك إسكيك إسفنج يا سمينا يا أم حسمينا يا سبونج كيك سمينا يا أو إيه دولش الصومالي أما دولش عادي أو إسفنج إيه ما شاء الله تبارك الله بعد ما جالي هي سكرتي هذا كدراية مركا كدرا وحا كدرايا نسخان دفانيلي ايه ما شاء الله دفانيلي سائل هيستد انيق بودر كا هيستا وكدري خوام كيس مركو سكرتا ايه فانيلي لسان قصون نقضي وحا كدرايا بركي كوب كشاهيق لغو عبي موكيس او بري اما سيديد خان دا او برا كدري مركا كدري اسباتولا او استعمالا يعني نفس خلات كا خان دا ديس بلاستيك ايه اما قان دا عادي ايه لانا و اقد ما يا هتا هو الاخو مكينة دا قالب كو حان سوامر صدي سليد ايه بر تفورنا ذا انقلي ساني كصوب حدا ما شاء الله تبارك الله سوق ذي انقلي عدانك هيت ساني نقطي ما شاء الله تبارك الله بابريكا قدر وحسان حغير وقدود انتهى لكن ما شاء الله وررتي مدى البنين وحلا رهو ايشيك قدود امانياني ويديدي ما شاء الله انت وحاكو سميه كيكي سانا او صوب حيه فورنا سانو نقضي وحاك عد عد بركي انويل كمريي واي ما شاء الله تبارك الله انتي عنت اله وداوي انتهي سن اله هسيو انتي او برنامج سن الهي هو فوضي كليه محمد كسو دوادا سبايد حجم جدسان ونقض ما شاء الله تبارك الله ساني كسو بحضي ماشي وحا كويستا وحا له بطيخ اما قربس ان بطيخه اي قراها اي قربس كمركا هيستيد سيده وحافدان لهيد نصا سو جرجرايا ويلا كشبايا هاد عيالك جيران تلاجد انت اد وح مسو جرجرنايان انا اسك جرتيدا تلاجد اسك دحنغيسان نينكي وباهن وعنايا بسم الله على بركة الله أم أحمد أنو دمني سيد الله إذا هاي مرة بطيق وسكر إيه هواي أما سكر له معان بدن نسكي كله سنة استريج وقدوبه أم أحمد وحيد الله إذا ما أنت وحيك شيء أنت وحلا ده سي قدرته وحفظنا له هيد استريج كا ومددير وكوجري له هاي تلاجة ده رجب كهر وحسوق لي أسوب مفرزا لقدي جاي أما برف حدنا إيده الطبيعي وتلاجة ده وحفظها كسود وهذا ما شاء الله تبارك الله السلام عليكم ورحمة الله وبركاته.